أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الخاتمة في التوابع. اعلم أن التي مرت من الأسماء المعربة كان إعرابها بالأصالة بأن دخلتها العوامل من المرفوعات والمنصوبات والمجرورات. فقد يكون إعراب الاسم بتبعية ما قبله ويسمى التابع، لأنه يتبع ما قبله في الإعراب، وهو كل ثان معرب بإعراب سابقه من جهة واحدة. والتوابع خمسة أقسام: النعت والعطف بالحروف والتأكيد والبدل وعطف البيان. فصل. النعت تابع يدل على معنى في متبوعه. نحو: جاءني رجل عالم. أو في متعلق متبوعه نحو: جاءني رجل عالم أبوه، ويسمى صفة أيضا. والقسم الأول يتبع متبوعه في 10 أشياء في الإعراب والتعريف والتنكير والإفراد والتثنية والجمع والتذكير والتأنيث. نحو: جاءني رجل عالم ورجلان عالمان ورجال عالمون وزيد العالم وامرأة عالمة. والقسم الثاني إنما يتبع متبوعه في الخمسة الأول فقط، أعني الإعراب والتعريف والتنكير، كقوله تعالى: من هذه القرية الظالم أهلها. وفائدة النعت تخصيص المنعوت إن كان نكرتين، نحو: جاءني رجل عالم، وتوضيحه إن كانا معرفتين، نحو: جاءني زيد الفاضل. وقد يكون لمجرد الثناء والمدح، نحو: بسم الله الرحمن الرحيم. وقد يكون للذم، نحو: أعوذ بالله من الشيطان الرجيم. وقد يكون للتأكيد، نحو: نفحة واحدة. واعلم أن النكرة توصف بالجملة الخبرية، نحو: مررت برجل أبوه عالم، أو قام أبوه. والمضمر لا يوصف ولا يوصف به. خاتىمە. تاۋابىئلارنىڭكى توغرىسىدۇر. بىلگىن شۇنىكى، جەزمەن ئانداق بىر ئىسىملاركى، ئۆتۈپ كەتتى ئۇلار مۇئرەب ئىسىملاردىن. بولدى شۇ ئىسىمنىڭكى ئېرابى ئەسىللىكلەر بىلەن بولدى. يەنى شۇنىڭ بىلەن بولدىكى، كىردى ئۇ ئىسىملارغا ئامىللار مەرفۇئات ۋە مەنسۇبات ۋە مەجرۇراتتىن. مانا كىردى دەيدۇ. پەس گاھى بولىدۇ، ئىسىمنىڭ ئېرابى بىر نېمەرسىگە ئەگىشىش بىلەن بولىدۇكى، ئۆزىنىڭكى ئالدىدا ئىدى. ئۆزىنىڭكى ئالدىدىكى ئىسىمغا ئەگىشىش بىلەنمۇ بولۇپ قالىدۇ دەيدۇ. ۋە ئاتىلىدۇ، بۇنداق ئىسىمنى تابى دەپ ئاتىلىدۇ. چۈنكى ئۇ تابى، ئەگىشىدۇ ئۇ تابى، ئانداق بىر ئىسىمغىكى ئۆزىنىڭكى ئالدىدا ئىدى، ئېرابتا ئەگىشىدۇ. مانا بۇ تابى ھەر ئىككىنچى دۇركى ئېراب بېرىلگۈچىدى ئۇ ئۆزىنىڭكى ئالدىدىكى ئىسىمنىڭكى ئېرابى بىلەن بىر تەرەپتىن. ئەگەشكۈچىلەر، يەنى تابىلەر، بەشتۇر. نەتتۇر، ئەتىپىل ھۇرۇپتۇر، تەكىتتۇر، بەدەلدۇر ۋە ئەتىپ باياندۇر. پەسىل. نەت بىر تابىدۇركى، ئۇقتۇرىدۇ ئۇ تابى بىر مەنانىكى، بولغۇچىدى ئۇ مەنا ئۆزىنىڭكى مەتبۇئۇسىدا. جائەنى رەجۇلۇن ئالىمۇن دېگەنگە ئوخشىغان دەيدۇ. ياكى ئۆزىنىڭكى مەتبۇئۇسىنىڭكى مۇتەئەللىقىدىكى بىر مەنانى ئۇقتۇرىدۇ. جائەنى رەجۇلۇن ئالىمۇن ئەبۇھۇ دېگەن ئوخشىغان. ۋە ئاتىلىدۇ ئۇ نەتنى سۈپەتمۇ دەپ ئاتىلىدۇ ھەم. بىرىنچى قىسىم ئەگىشىدۇ، بۇ بىرىنچى قىسىم ئۆزىنىڭ مەتبۇئۇسىغا 10 نەرسىدە. ئېرابتا، تەرىپتە، تەنكىردە، مۇپرەتلىكتە، تەسنىيدە، جەمئىيدە، مۇزەككەر ۋە مۇئەننەسلىكتە. جائەنى رەجۇلۇن ئالىمۇن ۋە رەجۇلانى ئالىمانى ۋە رىجالۇن ئالىمۇنە ۋە زەيدۇنىل ئالىمۇ ۋە ئىمرەئەتۇن ئالىمەتۇن دېگەن ئوخشىغان. ئىككىنچى قىسىم پەقەت ئەگىشىدۇ، بۇ ئىككىنچى قىسىم ئۆزىنىڭ مەتبۇئۇسىغا ئەۋۋەلقى بەشىدە پەقەت. خالايمەن ئېرابتا، خالايمەن ئېرابنى، تەرىپنى ۋە تەنكىرنى. ئاللا تائالانىڭكى سۆزىگە ئوخشىغانكى، مىن ھازىھىل قەريەتىز زالىمى ئەھلۇھا. نەتنىڭكى پايدىسى مەنئۇت مەۋسۇپنى خاسلاشتۇرۇشتۇر. ئەگەر بولسا ئۇ مەۋسۇپ سۈپەت، ھەر ئىككىلىسى نەكىرە بولسا. جائەنى رەجۇلۇن ئالىمۇن دېگەن ئوخشىغان. ۋە ئۇ سۈپەت، ئۇ مەۋسۇپنى مانا ئاشكارا قىلىشتۇر. ئەگەر بولسا ئۇ مەۋسۇپ سۈپەت ئىككىلىسى مەرىپ بولسا. جائەنى زەيدۇنىل فازىلۇ دېگەن ئوخشىغان. ۋە بەزىدە بولۇپ قالىدۇ، ئۇ سۈپەت مۇجەررىدى سانا ۋە مەدھ ئۈچۈن بولۇپ قالىدۇ. بىسمىللاھىررەھمانىررەھىم دېگەن ئوخشىغان. ۋە بەزىدە بولىدۇ ئۇ سۈپەت زەم ئۈچۈنمۇ بولۇپ قالىدۇ، تەنقىد ئۈچۈن. ئەئۇزۇ بىللاھى مىنەششەيتانىررەجىم دېگەن ئوخشىغان. يەنە بەزىدە بولىدۇ بۇ سۈپەت تەكىت ئۈچۈنمۇ بولىدۇ. نەپھەتۇن ۋاھىدەتۇن دېگەن ئوخشىغان. بىلگىن شۇنىكى جەزمەن نەت. بىلگىن شۇنىكى جەزمەن نەكىرە ئىسىم سۈپەتلىنىدۇ، ئۇ نەكىرە ئىسىمنى جۈملە خەبەرىيە بىلەن. مەرەرتۇ بىرەجۇلىن ئەبۇھۇ ئالىمۇن دېگەن ئوخشىغان. ياكى قامە ئەبۇھۇ دېگەن ئوخشىغان. ۋە زىمىر سۈپەتلەنمەيدۇ، ئۇ زىمىرنى ۋەيلا سۈپەتلەنمەيدۇ، ئۇ زىمىر بىلەن بىللە ھېچ نەرسە سۈپەتلەنمەيدۇ، دېدى. ئەمدى بۇ بىر خاتىمە دەيدۇ ئەمدى. خاتىمە تاۋابىئلارنىڭكى ھەققىدىدۇر دەيدۇ ئەمدى. ئەمدى بىز ھىدايە نەھۋىنى ئوقۇۋاتىمىز. يەنە ھىدايە نەھۋىنى ئوقۇپ، بۇ ھىدايە نەھۋى كاپىيە دېگەن كىتابتىن قىسقارتىلىپ، ھەم بىر قەدەر ئىبارىتىنى ئاسانلاشتۇرۇپ يېزىلغان بىر كىتاب. ئەمدى بۇ كىتابنىڭ ئۆزىنى بۇ ئادەم باشتا يەنە بىر خاتىمە، ئۈچ قىسىمغا تەرىپ، شۇنداق تەقسىم قىلدىم دېگەنتى ئەمدى. ئاندىن ئۇنىڭدىن كېيىن ئۇنىڭدىكى خاتىمە مۇقەددىمە ئۈچ قىسىمغا تەرتىپ بەرگەنتىم دېگەنتى. بۇ مۇقەددىمىسى دېگەپ، ئۇنىڭدىن كېيىن ئۈچ قىسىمغا ئۆتكەنتۇق، ئۈچ قىسىم، ئاندىن كېيىن بۇ يەنە ئىككى باب بولىدۇ دەپ، ئىككى باب بولىدۇ دېگەنتى، ئىككى باب بىر خاتىمە دەپ. ئۇ چاغدا ئەمدى بىرىنچى بابنىڭكى ئۆزى ئىسىم مۇئرەبنىڭ ئۈستىدە بولىدۇ، ئىككىنچى باب ئىسىم مەبنىينىڭكى دەپ. ئۇنىڭدىكى بۇ بىرىنچى بابتا يەنە بىر مۇقەددىمە، ئۈچ مەقسەت، بىر خاتىمىگە نېمە قىلدۇق، ئۇنىڭغا تەرتىپ بەردۇق دېگەنتى ئەمدى. بىر خاتىمىگە تەرتىپ بەردۇق دېگەندىن كېيىن، ھازىر ئەمدى بىرىنچى بابنىڭكى شۇ مۇقەددىمىسى بىلەن ئۈچ مەقسەت نېمە قىلدى يۇقىرىدا؟ تۈگىدى ئەمدى. تۈگىگەندىن كېيىن ھازىر ئەمدى خاتىمىگە كەلدۇق دېگەنتى. شۇ ئىسىم مۇئرەبنىڭكى خاتىمىسىگە كەلدۇق ئەمدى. ئاشۇ يەردىن تارتىپ، مۇشۇ يەرگە شۇ بولغان ئارىلىقتا ھەممىسى ئىسىم مۇئرەب. يەنى ئەرەب تىلىدا ئىسىم مۇئرەبنى قانداق ئوقۇيمىز، قانداق ئېراب بېرىمىز، ھەممىسى نېمە قىلدى ئەمدى؟ ئۇقۇپ بولدۇق. ئەمدى دېمەك، يەنى ئەرەب تىلىدا، يەنى ئىسىم مۇئرەب ئۈچ خىل ئېراب بېرىلىدىغانلىقى. بىرسى نېمە؟ مەرپۇئات، ئىككىنچىسى مەنسۇبات، ئۈچىنچى نېمە؟ مەجرۇرات. يەنى پەش، زىبەر، زىر بولىدىغانلىقى ئىسىم مۇئرەبنىڭكى يۇقىرىدا نېمە قىلدۇق؟ ئۇقتۇق. يەنى قانداق ئىسىم پەش ئوقۇلىدۇ، قانداق ۋاقىتتا، قانداق ئىسىم زىبەر ئوقۇلىدۇ، قانداق ۋاقىتتا، قانداق ئىسىم زىر ئوقۇلىدۇ، قانداق ۋاقىتتا، بىز بۇنى نېمە قىلدۇق ئەمدى؟ بىلىپ بولدۇق. بىلىپ بولغاندىمىز؟ بىلىپ بولدۇق ئەمدى. بىلىپ بولغان بولغاندىن كېيىن ھازىر ئۇ تۈگىدى. تۈگىگەندىن كېيىن ئەمدى بۇ ئۈچ مەقسەت، بۇ تۈگىدى. ئەمدى خاتىمىگە بولىدۇ دېگەنتى، ھازىر ئەمدى خاتىمىگە كەلدۇق. خاتىمە دېگەن نېمە بۇ؟ يەنى تۈگەنچىسى دېگەن گەپ، خەتمە قىلدى، يەنى تۈگەتتى دېگەن گەپ بولدى. بۇ بىر ئىسىم. بۇرۇنقى ھېلىقى مۇسەننىپلەرنىڭكى ئادىتىدە بىر كىتابنى يازسا ئاشۇنداق، يەنى ئاساسىي مەقسەتنى ئۇنى دېيىۋېتىپ، ئۇنىڭدىن كېيىن، ئاندىن كېيىن ئۇنىڭغا خۇلاسىلاپ، ياكى بولمايدۇ، ئۇنىڭغا ئالاقىدار بولغان مەسىلىلەرنىڭكى ئۆزىنى ئايرىم بىر بابتا قىلىدىكەن، قىلىپ، بۇنىڭكى ئىسمىنى خاتىمە دەپ ئات قويىدىغان بىر ئادەت باركەن. ئەمدى بۇ كىتابمۇ شۇ شەكىلدە دېيىلگەن گەپ. ئەمدى بۇ تۈگەنچىسى. يەنى شۇ بىرىنچى قىسىمنىڭكى بىر مۇقەددىمە، ئۈچ قىسىم، ئۈچ مەقسەتنىڭكى تۈگەنچىسى بۇ دەيدۇ ئەمدى. مۇشۇنىڭ بىلەن بۇ ئۈچ قىسىم نېمە قىلىدۇ؟ نېمە، بىرىنچى باب، ئىسىم مۇئرەب ئۈستىدىكى باب، شۇنىڭ بىلەن تۈگەيدۇ. ئىككىنچى بابقىچە بولغان، باشتا كەلگۈچە ئارىلىق مۇشۇ يەرگە ھەممىسى ئىسىم مۇئرەبنىڭكى ئۈستىدە تۈگەپ، ئىسىمنىڭ ئۈستىدە تۈگەيدۇ. ئۇنىڭدىن كېيىن ئىسىم مۇئرەبنىڭكى يەنە بىر قىسمى بولغان ئىسىم مەبنىگە نېمە قىلىمىز؟ كېلىمىز. ئۇنىڭدىن كېيىن، ئاندىن كېيىن بۇ ھېلىقى ئۈچ قىسىمغا تەرىپ بەردىم دېگەن ئىسىم يەنە. شۇنىڭ بىلەن بۇ ئىسىم توغرىسىدىكى گەپ مۇشۇ ھىدايە نەھۋىنىڭكى ئۈچتىن ئىككىسى شۇنىڭ بىلەن تۈگەيدىغان گەپ. ئىسىم مەبنىينىڭكى گەپ بولسا. ئەمما پېئىل بىلەن ھەرپ، ئىككىنچى، ئۈچىنچى قىسىم بۇ. شۇنىڭ بىلەن ھىدايە نەھۋى نېمە قىلىدۇ؟ تۈگەيدۇ يەنە. تۈگەنچىسى، يەنى خاتىمە نېمىدىدۇر؟ تاۋابىدىدۇر. تاۋابى. تاۋابى دېگەن نېمە؟ تاۋابى دېگەن نېمىنىڭكى جەمئىيسى بۇ؟ تابىئەتۇننىڭكى. شۇ ئىسىم پائىل. تەبىئە يەتبەئۇ دېگەن نېمە قىلدى؟ ئەگەشتى دېگەن گەپ. تابىئەتۇن. شۇنداق مۇزەككەر تابىئۇن، تابىئان، تابىئۇنە. تابىئەتۇن، تابىئەتانى، تابىئاتۇن ۋە تاۋابىئۇ. يەنى تەبە نېمە قىلدى؟ ئەگەشتى دېگەن گەپ. ئەگەشتى دېگەن نېمە؟ ئىككىنچى ئورۇندا تۇردى دېگەن گەپ بولدى. ئانداق بولغاندىن كېيىن بىز يۇقىرىدا دېيىلگەن ئاشۇ مەرپۇ بولىدۇ، مەنسۇپ بولىدۇ، مەجرۇر بولىدۇ دېگەن يۇقىرىقى ئامىلنىڭكى سەۋەبىدىن. شۇنداقمۇ ئەمدى؟ يۇقىرىقى ئامىلنىڭكى سەۋەبىدىن ئاشۇنداق مەرپۇ، مەنسۇپ، مەجرۇرچۇ بولىدۇ. بىۋاسىتە ئەمدى. بىۋاسىتە بولغاندىن كېيىن ئەمدى يەنە ئامىل ئۆزىنىڭكى ئاشۇ يەرلىك ئامىل بولغاندىن كېيىن، ئاشۇ يۇقىرىدا دېيىلگەندەك، ئاشۇ بىر دانە ئىسىمغا ياكى ئىككى دانە ئىسىمغا تەسىر كۆرسىتەلەيدۇ. ئانداق بولغاندىن كېيىن، ئۇنىڭدىن، ئۇنىڭغا بىر ئەگىشىپ كېلىدىغان ئىسىم بولىدۇ-دە ئەمدى. ئەگىشىپ كېلىدىغان ئىسىم بولغاندىن كېيىن، بۇ ئىسىمنىڭكى ئېرابىنى قانداق قىلىمىز؟ ئەمدى ئامىل ئۆزى بىۋاسىتە ئانىڭ تەسىر قىلغاندىن كېيىن، بۇ نېمىلەر ئۇلار؟ ئەگەشكۈچىلەر. ئەگەشكۈچى بولغاندىن كېيىن، بۇنى نېمە دەيدۇ ئەرەبچىدە؟ تابى دەيدۇ ئەمدى. تابى. بۇ خاتىمە ئەگەشكۈچىلەر، يەنى يۇقىرىقى ئەسلىدە مەرپۇ، مەنسۇپ، مەجرۇر بولغان ئىسىمغا ئەگىشىپ كېلىدىغان ئىسىملارنىڭ ھەققىدىدۇر. ئاشۇنداق كەلسە قانداق بولىدۇ؟ مەسىلەن، جائەنى رەجۇلۇن ئالىمۇن. ئەنە ئۇ رەجۇلۇن دېگەن مەرپۇنىڭ ئۈستىدە، مەرپۇئات. جائە نېمە قىلىمەن دېدى ئۇنى؟ پەش قىلىمەن دېدى. پەش قىلىمەن دېگەن بولغاندىن كېيىن ئۇنىڭغا ئەگىشىپ ئالىمۇن كەلدى-دە ئەمدى. ئۇ پەقەت جائە شۇ زەيدۇننى نېمە قىلىدۇ؟ مەسىلەن، رەجۇلۇننى پەش قىلالايدۇ. ئالىمۇنغا تەسىرچۇ يەتمەيدۇ، كۈچى يەتمەيدۇ. ئاندىن ئۇنى، بۇنى قانداق قىلىمىز دېسە، نېمە دەپ ئاتايمىز بۇنى دېسە، يەنى تابى دەپ ئاتايدىغان گەپ. ئاشۇنى تابى. ۋە رەئەيتۇ رەجۇلەن. مەسىلەن، نېمە؟ فاضىلەن. ومررت برجل فاضل دېسە، ئەنە ئاشۇ يۇقىرىدا زىبەر پەش ئوقۇلغان ئىسىمنىڭ ھەممىسى بىر ئىسىم بولىدۇ، ئۇنىڭ ئارقىدىكىلەر ھەممىسى نېمە؟ ئەگەشكۈچى بولىدۇ. ئەمدى بۇ ئەگەشكۈچىدىكى ئېرابنى قانداق بېرىمىز دەيدۇ. شۇنىڭ ئۈستىدىكى بۇ خاتىمىدۇر دەيدۇ. بىلگىلى شۇنىكى جەزمەن، ئانداق بىر ئىسىمكى ئۆتۈپ كەتتى يۇقىرىدا مۇئرەب ئىسىملاردىن. يەنى ئېراب بېرىلىدىغان ئىسىملاردىن يۇقىرىدا ئۆتۈپ كەتكەن ئىسىملار بار. شۇ بىرىنچى بابتا مۇشۇ يەرگە كەلگەن ھەممىسى ئىسىم مۇئرەب. تامام ئىسىم مۇئرەبتىن. ئەمدى ئىسىم مەبنىي بارتى، ئۇنىڭدا گەپچۇ يوق. ئەمدى ئىسىم مۇئرەبتىن ئۆتۈپ كەتكەن ئاشۇ ئىسىملار، بۇنىڭكى ئېرابى ئەسىللىك بىلەن بولغان. ئەسلىدە ئامىلنىڭكى ئاشۇ ھېلىقى مەمۇلغا تەسىر قىلىشى بىۋاسىتە ئاشۇ بىر ئىسىم بىلەن بولغانتى دەيدۇ. يۇقىرىقى ئىسىم مەرپۇ بولدى، مەنسۇب بولدى، مەجرۇر دېگەن گەپ يۇقىرىدىكى كىرگەن ئامىلنىڭكى ئاشۇ ئىسىمغا كىرىشى بىۋاسىتە ئەسلى شۇنىچۇ قىلغانتى دەيدۇ. قانداق دېسە، مانا قانداق ئەسلىلىك بىلەن بولىدۇ دېسە، مانا شۇنىڭ بىلەنكى كىردى بۇ پەش ئوقۇلىدىغان، ئاشۇ ھېلىقى زىر ئوقۇلغان، زىبەر ئوقۇلغان ئىسىملارغا ئامىللار نېمە قىلدى؟ كىردى. يەنى ئامىل بىۋاسىتە ئاشۇ جاء زەيدۇن ئالىمۇ، زەيدۇنۇل ئالىمى دېگەن ۋاقىتنىڭ ئۆزىدە، مانا زەيدتىن پەش ئوقۇلۇپ قالغان ۋاقىتنىڭ ئۆزىدە جاء بىۋاسىتە ئاشۇ زەيدتىن پەش ئوقۇلىمەن دەپ شۇنىڭ كەلگەنتى دەيدۇ. شۇ ئەمدى رەئەيتۇ رەجۇلەن پازىلەندىمۇ رەجۇلەنگە رەئەيتۇ نېمە قىلدى ئۇ؟ بىۋاسىتە. ئاشۇنداق ھېلىقى نېمە قىلدى بۇ؟ يەنى ئاشۇ رەجۇلەنگە كىرىپ، ئۇنى بىۋاسىتە ئەسلىدە شۇنى زىبەر قىلدى، ئەمما پازىلەننى ئىككىنچى قېتىم قىلدى دېگەن گەپ بۇ. ئەسلىلىك بولىدۇ دەيدۇ. ئەمدى ئانداق بولغاندىن كېيىن ئۇ ئاشتاق بولغانتى، بولغاندىن كېيىن بەزىدە بولۇپ قالىدۇ دەيدۇ. بىر ئىسىمنىڭ ئېرابى ئۆزىنىڭكى ئالدىغا ئەگىشىشنىڭكى سەۋەبى بىلەنمۇ، يەنى ئۆزىنىڭكى ئالدىدىكى ئىسىمغا ئۇ ئىككىنچى كەلگەن ئىسىم ئەگىشىپ، شۇ ئەگەشكەنلىك سەۋەبىدىن ئىككىنچى ئىسىمغىمۇ ئېرابچۇ بېرىپ قالىمىز. تامامدى. جائەنى رەجۇلۇن ئالىمۇن دېسە، ئىككىنچى ئىسىم قاۋۇ؟ ئالىمۇن. ئاشۇ ئالىمۇنغىمۇ، يەنى بەزىدە ئاشۇ نېمىگە، يەنى رەجۇلۇنغا ئەگىشىپ، بەزىدە ئاشۇ پەش، بەزىدە زىر زىبەر بولىدىغان مۇنداق بىر ئىشمۇچۇ بولۇپ قالىدۇ دەيدۇ. بولۇپ قالغاندىن كېيىن ئاتىلىدۇ بۇ ئىككىنچى بولغان ھېلىقى تابىئىي بولغان ھېلىقى ئىسىمنى تابىئىي دەپ ئاتايمىز ئىستىلاھتا. ما دېگەن مەتبۇ، ما دېگەن نېمە؟ تابىئىي دەپ نېمە قىلىدۇ؟ ئاتىلىدۇ. نېمە ئۈچۈن؟ نېمە ئۈچۈن تابىئىي دەپ ئاتايمىز؟ چۈنكى بۇ ئىككىنچى ئىسىم ئەگىشىدۇ، ئۆزىنىڭ ئالدىدىكى ئىسىمغا ئەگىشىدۇ. نېمىدە ئەگىشىدۇ؟ ئېرابى. يەنى بىرىنچى ئىسىمنىڭ ئېرابى قانداق بولسا، ئىككىنچى ئىسىمنىڭ ئېرابىمۇچۇ شۇنداق بولىدۇ. مانا، بۇ ئەگىشىدۇ، شۇ ئەگەشكەنلىك ئۈچۈن بىرىنچى ئىسىم پەش ئوقۇساق، ئىككىنچىنى پەش ئوقۇيمىز. بىرىنچىنىمۇ زىر ئوقۇساق، ئىككىنچىنى نېمە ئوقۇيمىز؟ زىر ئوقۇيمىز. شۇڭا بۇنى نېمە دەيمىز ئۇنى؟ تابىئىي دەيمىز. ئەگەشكۈ دېگەنلىكتىن، يەنى ما ئىسىم، ئا ئىسىم ئەگەشتى دېگەنلىكتىن، يەنى باشقا نەرسە ئەگەشمەيدۇ، شۇ ئېرابىدا ئەگىشىدۇ. شۇنداقمۇ؟ ئېراب زىر زىبەردە. ئانداق بولغاندىن كېيىن ئېراب تابىئىي دېگەن نېمە دەيدۇ ئىستىلاھتا؟ مانا تابىئىي دەپ، بۇنىڭكى ئەمدى جاۋابىنى بەرسەك، مۇشۇنداق بەرسەكچۇ بولىدۇ. تابىئىي ھەر ئىككىنچىدۇركى، ئېراب بېرىلگۈچىدە بۇ ئىككىنچىسى ئۆزىنىڭكى ئالدىدىكى ئىسىمنىڭكى ئېرابى بىلەن نېمە بېرىمىز؟ ئېراب بېرىمىز. ئۆزىنىڭكى ئالدىدىكى ئىسىم. مەسىلەن، جائەنى رەجۇلۇن ئالىمۇن دېسەك، مانا، ئالىمۇن دېگەن نېمە ئۇ؟ تابىئىي. مانا تابىئىي ئىككىنچى، يەنى رەجۇلۇن بىرىنچى، ئالىمۇن بولدى، ئىككىنچى بولدى. كى بۇنىڭغا مانا ئالىمۇنغا ئېراب بەردۇق، ئۆزىنىڭكى ئالدىدىكى رەجۇلۇننىڭكى ئېرابى بىلەن. رەجۇلۇننىڭ ئېرابى قانداقتى؟ پەشتى. مانا مۇشۇنىڭ بىلەن ئېراب بېرىلدى. بىر تەرەپتىن، يەنى بىر تەرەپتىن دېگىنى، باشتا يەنى ئامىل، يەنى رەجۇلۇنغا كىرىدۇ. ئۇنىڭدىن كېيىن ئاندىن كېيىن مۇنداق تەرتىپ بىلەن ئاندىن تابىئىي بولغان ئىسىمغا مۇنداقچۇ كىرىدۇ. بىۋاسىتىلەر يەنى نېمە كىرىپ قالمايدۇ. يەنى تابىئىي بولغان ئالىمۇنغا بىر كىرىۋېتىپ، ئاندىن كېيىن مۇنداقچۇ كىرىشچۇ يوق دېگەن. ئەمدى نېمە ئۈچۈن بۇنداق بىرىنچى بىر تەرەپتىن دەيدۇ دېسە، بىر تەرەپتىن بولماي، بىۋاسىتە ئىككىنچى ئىسىمغا ئامىل تەسىر قىلىدىغان مۇنداق بىر نېمىلەر بار، ئىسىملار بار، ئۇنى تابىئىي دېگىلى بولمايدۇ. مەسىلەن، زەيدۇن ئالىمۇن دەپ مۇبتىدا خەبەرنىڭكى ئامىللىقىدا بىز ئامىل مەنەۋى دېدۇق، ئىپتىدا دېدۇق ئەمەسمۇ؟ ئانداق بولغاندىكىن زەيدۇننىڭكى، مانا، زەيدۇن دېگەن پەش، ئاۋۇ ئادىمى دېگەن نېمە بولىدۇ؟ ئۇمۇ پەش بولىدۇ. ئاندا ئۇنىڭكى تابى دېگىلى بولامدۇ؟ ياق. چۈنكى ئايەدىكى زەيدۇننىڭكى ئېرابىغا ھېلىقى ئىپتىدائىي مەنىۋى قانداق تەسىر قىلسا، ئەينەن نېمىگە، قائىمغا بىۋاسىتە ئاشۇنداق نېمە قىلىدۇ، تەسىر قىلىدۇ. بىر تەرەپتىن يوق. يەنە بىرسى ئاندىن كېيىن ئەپئال قۇلۇپلار بار. مەسىلەن، ئەپئال قۇلۇپ، مەسىلەن، كانە زەيدۇن قائىمەن، ئەپئال ناقىس دېگەنلەر. مانا بۇ يەردە كانە زەيدۇن قائىمەن ئەگىشىش يوق ئۇ چاغنىڭ ئۆزىدە. مەسىلەن، ئەپئال قۇلۇپنىڭ ئۆزىدە رەئەيتۇ رەجۇلەن ئالىمەن. كۆردۈم مەن بىر ئەر كىشىنى ئالىم كۆردۈم دېسەك، ئۇ چاغدا ئەمدى رەجۇلەننىڭكى ئۆزى بىرىنچى ئىسىم. ئالىمەن تابى دېگىلى بولمايدۇ. نېمىشقا؟ چۈنكى رەئەيتۇ رەجۇلەننى قانداق بىۋاسىتىلا ئاشۇ رەجۇلەنگە تەسىر قىلىپ زىبەر ئوقۇتقاندەك، ئالىمەننىمۇ ئاشۇنداق نېمە قىلىدۇ؟ تەسىر قىلىپ ئۇنىچۇ زىبەرچۇ قىلىدۇ. باشتا رەئەيتۇ ھېلىقى رەجۇلەننى زىبەر قىلىۋېتىپ، ئۇنىڭدىن كېيىن نېمىنى، ئالىمەننى زىبەر قىلغان ئىشچۇ يوق. ئەمما تابىدە بۇ تەرەپچۇ بار. شۇڭا ئايەتتە مىن جىھەتىن ۋاھىدەتىن دېگەن گېپىچۇ مۇشۇ دەيدۇ ئەمدى. خوش، بىز ئەمدى يۇقىرىدا تابىنى نېمە قىلىۋالدۇق؟ ئۇقۇۋالدۇق. تامام تابىنى ئۇقۇۋالدۇق. ئانداق بولغاندىكى تابىلار بەش بولىدۇ دەيدۇ. يەنى ئۆزىنىڭكى ئالدىغا ئالدىدىكى ئىسىمغا ئەگىشىدىغان، ئىككىنچى دەرىجە بولۇپ كېلىدىغان، ئەگىشىپ ئېرابىدا ئىككىنچى قاتاردا بولۇپ كېلىدىغان ئىسىملار قانچە قىسىم بولىدىكەن؟ بەش قىسىم. بىرىنچى نەت، ئىككىنچىسى ئەتپۇل ھۇرۇپ، ئۈچىنچى تەكىت، تۆتىنچى بەدەل، بەشىنچىسى نېمە؟ ئەتپ بايان. مانا مۇشۇ بەش تۈرلۈك ئىسىم ئۆزىنىڭكى ئالدىدىكى ئىسىمغا ئېراب بېرىشتە نېمە قىلىدۇ؟ ئەگىشىدۇ. خوش، ئۇنداق بولغاندىكىن بۇ بىر پەسلىدۇر. تابى بەش بولىدۇ دېگەن بەشنىڭكى بىرىنچىسى نېمە؟ نەت. تامام دەيدۇ. نەت دېگەن دەيدۇ. نەت دېگەن بۇ سۈپەت دېگەن گەپ. سۈپەت بىلەن نەتنىڭ ھېچقانداق پەرقى يوق، مەنىسى ئوخشاش. ئەمدى نەت دېگەن بىر، ئۇمۇ بىر ئەگەشكۈچى. مەسىلەن، جائەنى رەجۇلۇن ئالىمۇن دېسەك، مانا، ئالىمۇن دېگەن رەجۇلۇن نېمىسى؟ سۈپىتى دەيمىز. مانا بۇ بىر تابى. چۈنكى نېمىدىن كېيىن كەلدى؟ رەجۇلۇندىن كېيىن كەلدىكى. مانا ئۇقتۇرىدۇ بۇ رەجۇلۇن، بۇ ئالىمۇن بىر مەنانىكى بولغۇچى ئىدى، ئۇ مەنا شۇ نېمىنىڭكى ئىچىدە مەتبۇ بولغان ئاشۇ رەجۇلۇننىڭكى ئىچىدە بىر مەنا بارتى. يەنى كەلدى ماڭا بىر كىشى دېگەنلىكتىن، ئۇ كىشىنىڭكى ئالىملىق بارتى. ئەمما ئالىملىق بولغاندىن كېيىن ۋۇجۇدىدا، مانا ئالىمۇن دېگەن گەپ ئاشۇ رەجۇلۇننىڭكى ۋۇجۇدىدا بار بىر مەنانى ئالىمۇن نېمە قىلدى؟ ئۇقتۇردى. مانا ئۇقتۇرغان بولسا، بىز بۇنى نېمە دەيمىز ئۇنى؟ سۈپەت دەيمىز دەيدۇ. يەنى ئەسلىدە كەلدى ماڭا ئالىم ئەر كىشى دېسە، ئۇ چاغدا ئۇ ئالىم بولمىغان ئەر كىشىنى كەلدى ماڭا ئالىم ئەر كىشى دېگىلى بولامدا؟ بولمايدۇ. بولمىغان بولغاندىكىن، كەلدى ماڭا ئالىم ئەر كىشى دېگەنلىكنىڭكى ئۆزىدىن، ھە، ئەر كىشى نېمىتى؟ بۇرۇن ئالىم بولۇپ بولغان ئادەم. ئانداق بولغاندىكىن، مانا مەن خەۋەر بېرەي، مانا ئالىم ئەر كىشى كېپتۇ دەپ، ئادەم بىلگەندىكىن، ئادەمنىڭ ۋۇجۇدىدا ئالىملىق بار دەپ نېمە بەرگەن بولدى، خەۋەر بەرگەن بولدى دەيدۇ. مەسىلەن، جائەنى رەجۇلۇن ئالىمۇن دېگەن ئوخشىغان. ياكى بۇ سۈپەت دېگەن بىر تابى، ئۇقتۇرىدۇ بۇ تابى، بىر مەنانىكى بولغۇچى ئىدى، ئۇ مەنا شۇ تابىنىڭكى مەتبۇسىغا چېتىلىدىغان بىر نەرسە بار. شۇ تابىنىڭ مەتبۇسىغا چېتىلىدىغان بىر نەرسىدە شۇ تابى بولغان بىر مەنا بار، شۇنى نېمە قىلىدۇ؟ ئۇقتۇرىدۇ دەيدۇ. مەسىلەن، جائەنى رەجۇلۇن ئالىمۇن ئەبۇھۇ. كەلدى ماڭا بىر كىشىكى ئالىم ئىدى، ئۇ كىشىنىڭ ئاتىسى دېسەك، مانا. رەجۇلۇن دېگەن نېمە؟ مەۋسۇپ. ئالىم ئەبۇھۇ دېگەن نېمە ئۇ؟ سۈپەت. مانا بۇ ئالىمۇن دېگەن بۇ سۈپەت رەجۇلنىڭكى ئىچىدىكى بولغان بىر مەنانى ئۇقتۇرمايدۇ. رەجۇلغا چېتىقلىق نەرسە نېمە؟ ئالاقىسى بار، بىر ئادەمنىڭ ئالاقىسى بولغان كىشىلەر كىم بولىدۇ؟ بىر ئادەمنىڭ كىشىسى يا ئاتىسى بولىدۇ، ئاپىسى بولىدۇ، ئاچىسى بولىدۇ، تۇغقىنى بولىدۇ، قېرىنداشلىرى بولىدۇ. ما يەردە مېنىڭ قېشىمغا ئاتىسى ئالىم بولغان، يەنى رەجۇل دېگەن مەۋسۇپ بولمىسا، ئالىمۇن دېگەن، ئەسلى يۇقىرى قائىدە بولسا، ئەبۇ كەلمىگەن بولسا، رەجۇلنىڭ ئۆزىنى، ئالىم بىر كىشى كەلدى دەپ، رەجۇلنىڭ ئۆزىنى ئۇقتۇرۇپتۇ. ئەمما رەجۇلغا ئالاقىدار بولغان نەرسە كىم ئۇ؟ ئاتىسى. تامام، ئىككىسى ئوتتۇرا چېتىقلىق ئاتا بالىلىق. ئانداق بولغاندىن كېيىن كەلدى ماڭا بىر كىشىكى، ئۇ كىشىنىڭكى ئاتىسى ئالىم دېدى. ئۆزى ئەمەس، ئاتىسى ئالىم. ئا كىشىنىڭكى ئاتىسى، ئانىغا نېمە بولدى؟ چېتىقلىق بولدى. رەجۇل دېگەن مەۋسۇپ بىۋاسىتە ئۇقتۇرماي، ئۇنىڭكى ئالاقىدار بولغان ئىككىنچى بىر شەخس بولغان ئاتىسىنىڭكى نېمە قىلدى؟ ئۇقتۇردى دېگەن گەپ. مەسىلەن، كەلدى ماڭا بىر كىشىكى ئالىم ئىدى، ئۇ كىشىنىڭكى غۇلامى ياكى ئۇ كىشىنىڭ نېمىسى، قوشنىسى دېسەك. ئەنە، ئاشۇ ئالىم دېگەن، ھېلىقى رەجۇل دېگەن مەۋسۇپنىڭ ئىچىدىكى مەنىنى بىلدۈرمەي، ئاشۇ رەجۇلغا چېتىقلىق بولغان قوشنىسى ياكى نېمىسى، ئوغلى يا ئايالى يا قىزى دېگەندەك، ئاشۇندا بار بىر مەنا نېمە قىلغان بولدى، تابىئى ئۇقتۇرغان بولدى. بىز بۇنى، ئەنە نېمە دەيمىز ئۇنى؟ مەتبۇسىنىڭكى مۇتەئەللىقى. مۇتەئەللىق دېگەن نېمە؟ چېتىقلىق. تەئەللەقە نېمە قىلدى؟ چېتىلدى، ئالاقىدار بولدى دېگەن گەپ. ۋە ئاتىلىدۇ. مانا بۇ سۈپەتنى، نەتنى سۈپەت دەپمۇ ئاتىلىدۇ ھەم. بەزى ئۆلىمالار نەت دەيدۇ، بەزىلەر سۈپەت دەيدۇ. نەت دەپ كەلسە، كۆپىنچە مۇشۇ نەھۋى كىتابلار نەت، نەت دەپ كېلىدۇ، سۈپەت دەپ ناھايىتى ئاز ئىشلىتىلىدۇ. ئەمما باشقا كىتابلاردا ئاشۇنداق ھېلىقى سۈپەت جىق كېلىدۇ. سۈپەت، شۇ، ما بىز ئەمدى مەۋسۇپ سۈپەت دەپ، لەپزىي سۈپەتلىكنى كەلتۈرۈپ سۈپەت دەپ ئاتىلىدۇ. بەزىدە مەنىدە سۈپەتنىمۇ سۈپەت دەپ كېتىۋېرىدۇ ئۇلار. ئۇ چاغنىڭ ئۆزىدە مەۋسۇپ سۈپەت دېگەن گەپ يوق. تابىئى. يەنى سۈپەتتىن ئىبارەت بولغان بۇ تابىئى ئىككى قىسىم بولغان بولدى. بىرسى مەۋسۇپنىڭ ئۆزىنىڭكى بىۋاسىتە شۇنىدا بارغان مەنىنى ئۇقتۇرىدىغان بولدى. يەنە بىرسىچۇ، شۇ مەۋسۇپ بولغان ئىسىمغا ئالاقىدار بولغان نەرسىنىڭكى ئىچىدىكى مەنانى ئۇقتۇرغان بولدى. بۇ ئىككى قىسىم بولدىما؟ ئىككى قىسىم بولغاندىن كېيىن، بىرىنچى قىسىم. بىرىنچى قىسىم قاۋۇ؟ ئاشۇ مەۋسۇپ بولغان ئىسىمنىڭكى ئۆزىدىكى مەنىنى ئۇقتۇرىدىغان. أو في مۇتەئەللىقنىڭ ئالدىدىكى. شۇنداقمۇ؟ أو في مۇتەئەللىق ئەمەس. ئەگىشىدۇ بۇ بىرىنچى قىسىم ئۆزىنىڭ مەتبۇئ بولغان 10 نەرسىدە. ئاشۇ جاءني رجل، شۇنداقمۇ؟ عالم. ئاشۇ ئۆزىنىڭ مەتبۇئىسىدىكى مەنىنى ئۇقتۇردى ئەمدى. ئۇ بىۋاسىتە مۇتەئەللىق ئەمەس. بۇ ئاشۇ ئۆزىنىڭ ئالدىدىكى ئىسىمنىڭكى ئېرابىدا، ئاشۇ ئىككىنچى كەلگەن ئىسىم قانداق قىلىدۇ؟ 10 نەرسىدە ئەگىشىدۇ. يەنى 10 نەرسىدە ئەگىشىدىكى، ئاشۇ مەتبۇئ بولغان ئالدىنقى ئىسىمنىڭ ئېرابى 10 خىل بولىدۇ، بۇ كېيىنكىمۇ 10 خىل بولىدۇ دەيدۇ. مەسىلەن، جاءني رجل عالم دېدۇق. مانا، 10 نەرسىدە ئەگىشىدۇ، ئېرابىدا ئەگىشىدۇ. بۇ ئۈچ. شۇنداقمۇ؟ ئېراب قانچە قىسىم بولىدۇ؟ ئۈچ. شۇنداقمۇ؟ پەش، زىبەر، زېر. بۇ ئۈچ بولدى. تەرىپ تۆت، تەنكىر بەش، مۇفرەت ئالتە، مانا، تەسنىيە يەتتە، سەككىز، توققۇز، 10. 10 نەرسىدە، 10 نەرسىدىكى، يەنى ئۆزىنىڭكى ئالدىدىكى ئىسىم، مانا، ئاشۇ قانداق بولسا، كېيىنكى ئىسىممۇ مۇشۇ 10 خىل نەرسىدىچۇ ئەگىشىدۇ دەيدۇ. يەنى يۇقىرىقى ئىسىمنىڭكى بىرىنچى ئىسىمنىڭ ئېرابى پەش بولسا، ئىككىنچىسى پەش بولىدۇ. زىبەر بولسا، زىبەر بولىدۇ. زىر بولسا، زىر بولىدۇ. ئەۋۋالقى ئىسىم مەرۇپ بولسا، كېيىنكى ئىككىنچى ئىسىممۇ نېمە بولىدۇ؟ مەرۇپ بولىدۇ. ئەۋۋالقى ئىسىم، مەتبۇئ بولغان ئىسىم نەكىر بولسا، ئۇمۇ نەكىر بولىدۇ. مۇزەككەر بولسا، ئۇمۇ مۇزەككەر بولىدۇ. تەسنىيە بولسا، ئۇ بىرىنچى ئىسىم، ئىككىنچىمۇ تەسنىيە بولىدۇ. جەمئىي بولسىچۇ، جەمئىي بولىدۇ. مۇشۇنداق 10 نەرسىدە نېمە قىلىدۇ؟ ئەگىشىدۇ دەيدۇ. مەسىلەن، جاءني رجل عالم. كەلدى ماڭا ئالىم ئەر كىشى دېدۇق. مانا عالم دېگەن ئۆزىنىڭكى ئالدىدىكى رەجۇلۇنغا، مانا مۇشۇ يەردە قانچە نەرسىدە ئەگىشىدۇ بۇنىڭدا؟ مەسىلەن، پەشلىكتە ئەگەشتى. شۇنداقمۇ ئەمدى؟ رەجۇلۇننىڭ ئېرابى نېمىتى؟ پەشتى، بۇ ئالىمۇ پەش بولدى. ئېرابتا ئەگەشتى. نەكىرلىكتە ئەگەشتى. رەجۇلۇن دېگەن نېمە؟ نەكىرە، ئالىمۇ نېمە بولدى؟ يەنە نەكىر بولدى. ئۇ ئەگەشتى. مۇپرەتلىكتە ئەگەشتى رەجۇلۇندا. رەجۇل دېگەن نېمە؟ مۇپرەت. ئالىمۇ نېمە بولدى؟ مۇپرەت بولدى. مانا مۇشۇنداق ئەگىشىدۇ. ئاندىن كېيىن رەجۇلۇن نېمە؟ مۇزەككەر. شۇنداقمۇ؟ ئالىمۇ نېمە ئۇ؟ مۇزەككەرلىكتە ئەگەشكەن بولدى دەيدۇ. يەنى مۇشۇ جاءني رجل عالمدا تۆت، بەش خىل نەرسە ئەگىشىدىغان بولدى. ۋە رەجۇلانى ئالىمانى دېدۇق. مانا رەجۇلانى ئالىمانى دېدىمۇ، يەنە رەجۇلان دېگەن يەنە ئېرابتا ئەگەشتى دەيمىز، تەنكىردە ئەگەشتى دەيمىز، تەسنىيەلىكتە ئەگەشتى دەيمىز، مۇزەككەرلىكتە نېمە قىلدى دەيمىز؟ ئەگەشتى دەيمىز. چۈنكى رەجۇلان دېگەن پەش بوپتى. ئالىمان نېمە بولدى؟ يەنە تەسنىيە بولغاندىن كېيىن تەسنىيەدە رەپئىيەنىڭ ئالامىتى ئېلىپ بولغانتى، بۇ بولدى دېگەن گەپ. ياكى رىجالۇن ئالىمۇنى دېدۇق. مانا بۇ رىجالۇن دېگەن ئېراب، رىجالۇن دېگەن پەشتى، ئالىمۇ پەش بولدى. شۇنداقمۇ ئەمدى؟ بۇ يەنە نەكىر بولغانتى، مانا ئالىمۇ نەكىر بولدى. مۇزەككەر بولغانتى مۇزەككەر بولدى، جەمئىي بولغانتى جەمئىي بولدى مانا. مانا زەيدۇن ئالىمۇ دېدۇق. زەيدۇن ئالىمۇ دېگەندە، زەيد دېگەن مانا مەۋسۇپ بولدى، بۇ پەش بولدى، ئەل ئالىم ھەم پەش بولدى. مانا زەيد مەرۇپ بولغاندىن كېيىن ئەل ئالىم دەپ سۈپەت دەپ نېمە كەلتۈردۇق ئۇنى؟ مەرۇپنى كەلتۈردۇق. مۇزەككەر بولغاندىن كېيىن مۇزەككەر بولدى. ۋەمرەئەتۇن ئالىمەتۇن دېگەندە مۇئەننەس بولغاندىن مۇئەننەس بولدى. ئېرابتىمۇ نېمە بولدى؟ پەش بولغان پەش بولدى. مۇفرەت بولغان مۇفرەت بولدى. مانا مۇشۇنداقچۇ بولىدۇ دەيدۇ. ئىككىنچى قىسىم. ئىككىنچى قىسىم قاۋۇ؟ في متعلق متبوع. أو في متعلق متبوعه شۇ. شۇ تابىئىنىڭكى مەتبۇئىسى بار. يەنى مەۋسۇپى. مەۋسۇپىغا چېتىلىدىغان بىر نەرسىنىڭ ئىچىدە بىر مەنى بار. شۇنى ئۇقتۇردۇق. مانا بۇ ئىككىنچىسى بولغان أو في متعلق متبوعه دېگەن گەپتە. مانا قانداق قىلىدۇ؟ ئىككىنچى قىسىم پەقەت ئەگىشىدۇ، بۇ ئىككىنچى قىسىم ئۆزىنىڭكى ئالدىدىكى مەتبۇ بولغان، مەۋسۇپ بولغان ئىسىمغا ئاۋۋالقى بەشتە پەقەت. ئاۋۋالقى بەشتە ئەگىشىدۇ، كېيىنكى بەشتە نېمە قىلمايدۇ؟ ئەگەشمەيدۇ. خالايمەن ئاۋۋالقى بەشتىن ئېراب. ئېراب قانچە؟ ئۈچ. تەرىپ ۋە نېمە؟ تەنكىر. مۇشۇنىڭدا ئەگىشىدۇ دەيدۇ. ئەمما تەسنىيە، شۇنداقمۇ ئەمدى، تەسنىيەلىكتە نېمە قىلمايدۇ؟ جەمئىيلىكتە-يۇ، تەسنىيەلىكتە، مۇزەككەر مۇئەننەسلىكتە نېمە قىلمايدۇ؟ ئەگەشمەيدۇ ئۇلار دەيدۇ. يەنى يۇقىرىقى ئىسىمنىڭكى ئېرابى پەش بولسا پەش، زىر بولسا زىر، زىبەر بولسا زىبەر بولىدۇ. ئەمما يۇقىرىقى ئىسىمنىڭكى ئۆزى مەرۇپ بولسا ئۇمۇ مەرۇپ بولىدۇ. نەكىر بولسا نېمە بولىدۇ؟ نەكىر بولىدۇ. ئەمما ئاۋۋالقى ئىسىمنىڭكى ئۆزى تەسنىيە بولسا، بۇ ھېلىقى كېيىنكى كەلگەن ئاۋۇ تابىئى بولغان سۈپەت تەسنىيە بولۇشى يوق. ھەم مۇزەككەر بولسا مۇزەككەر بولىدىغان، مۇئەننەس بولسا مۇئەننەس بولىدىغان ئىشچۇ ئەگەشمەيدۇ دەيدۇ. مەسىلەن، من هذه القرية الظالم أهلها دېدۇق. بۇ بىر نېمە ئۇ؟ ئايەت. ئەمدى بۇ ئايەتنىڭكى ئۆزىدە نېمە دەيدۇ؟ ئى ئاللا، بىزنى مانا مۇشۇ يېزىدىن چىقارغانكى زۇلۇم قىلغۇچى ئىدى ئۇ يېزىنىڭ نېمىسى، شەھەرنىڭ خەلقى دەپتۇ. مۇشۇ يەردە ئەمدى من هذه القرية دېگەن نېمە ئۇ؟ مەۋسۇپ. هذه القرية دېگەن نېمە ئۇ؟ مەۋسۇپ. مەۋسۇپ بولغاندىن كېيىن هذه القرية دېگەن نېمە ئۇ؟ مۇئەننەس. شۇنداقمۇ نېمە بولدى بۇ؟ مۇئەننەس بولدى. ئاندىن بولغاندىن كېيىن الظالم نېمە ئۇ؟ ئاۋۇ قەريەتىنىڭكى سۈپىتى. سۈپەت بولغاندىن كېيىن بۇ سۈپەت مۇئەننەس بولغاندىن كېيىن ئەسلى الظالمة بولۇشى كېرەك. بۇ سۈپەت نېمە سۈپەت؟ ئۆزىنىڭ مۇتەئەللىقسى. ئۆزىنىڭ مۇتەئەللىقسى قەريە. قەريىگە مۇتەئەللىق بولغان نەرسە نېمە؟ ئەھلۇ. بىر يېزىنىڭكى ئەھلى بولىدۇ، ئېشىكى بولىدۇ، ئېتىزى بولىدۇ، سامىنى بولىدۇ. شۇنداقمۇ ئەمدى؟ ئانداق بولغاندىن كېيىن ما يېزىدىن چىقارغان كېيىنكى زۇلۇم قىلغۇچى ئىدى ئۇ يېزىنىڭ ئەھلى. ئەھلى دېدۇق. شۇ يېزىغا ئالاقىدار بولغان كىشىلىرى بولغان بولدى. ئانداق بولغاندىن كېيىن الظالم، قەريە مۇئەننەس بولغاندىن كېيىن الظالمة بولۇشى كېرەكتى مانا. بۇ يەردە مۇئەننەس بولسىمۇ مۇزەككەرلىك نېمە قىلمىدى ئۇ؟ ئەگەشمىدى. ئەمما من هذه القرية الظالم دېگەن مەرۇپ بولغاندىن كېيىن الظالم نېمە بولدى ئۇ چاغدا؟ مەرۇپلۇقتا. يەنى مەرۇپ بىلەن نەكىرلىكتە نېمە قىلىدۇ؟ ئەگىشىدۇ دەپتى. ئانداق بولغاندىن كېيىن مەرۇپ بولغاندىن كېيىن الظالم دەپ ئېلىپ لام ئەكىلىپ نېمە بولدى بۇ؟ مەرۇپچۇ بولدى. مۇشۇنىڭ نېمە قىلىدۇ؟ ئەگىشىدۇ دەيدۇ. مەسىلەن، تەسنىيە جەمئىيلىكتە بۇنىڭدا ئەگەشمەيدۇ. ئەگەر هذه القرى، هذه القرى بولغان بولسا، ئۇ چاغدا هذه القرى الظالم أهلها دەيمىز. قۇرا دېگەن جەمئىي بولغاندىن كېيىن مەۋسۇپ بولغان جەمئىي بولۇشى كېرەك، لېكىن جەمئىيچۇ بولمايدۇ بۇ يەردە. بۇنى ئۇقۇۋېلىڭ دەيدۇ. ئەمدى نەتنىڭكى پايدىسى نېمە؟ بۇ سۈپەتلەش. بىكار مەۋسۇپ، ما سۈپەت دەپ، ئۇ سۈپەتلەپ ئەكېلىشنىڭكى پايدىسى نېمە دەيدۇ؟ دېسە، سۈپەتنىڭكى پايدىسى مەۋسۇپ بولغان نەرسىنى خاسلاشتۇرۇش. قانداق چاغدا؟ ئەگەر مەۋسۇپ سۈپەت ھەر ئىككىلىسى نەكىرە بولۇپ قالسا. ھەر ئىككىلىسى نەكىرە بولۇپ قالسا، ئام بولۇپ كېتىدۇ. ئەمما بۇنى خاسلاشتۇرۇش كېرەك. خاسلاشتۇرۇش بولۇپ قالغان ۋاقىتنىڭكى ئۆزىدە، شۇنداق ۋاقىتتا ئاندىن كېيىن ئۇ ھېلىقى مەۋسۇپ بولغان نەكىرىنى يەنە سۈپەتلەپ ئەكېلىمىز. شۇنىڭ بىلەن بۇرۇنقى ئام نەرسىدىن نېمە بولىدۇ؟ ئازراق خاسلىشىدۇ دەيدۇ. مەسىلەن، نېمە ئوخشىغان؟ جاءني رجل عالم دەپتۇ. كەلدى ماڭا بىر كىشىكى ئالىم ئىدى دەپتۇ. مۇشۇ يەردە بولمىسا، ئالىم بولمىسا نېمە بولىدۇ؟ ئام بولىدۇ. كەلدى ماڭا ئەر كىشى دېگەن بىر ئەر كىشىلا كېپتۇ. مەيلى ئالىم بولامدۇ، جاھىل بولامدۇ، قانداق ئادەم بولۇشى قەتئىينەزەر دېگەن گەپ بولاتتى. ئەمدى ما ئالىمۇننى ما يەرگە رەجۇلۇن سۈپەت قىلىپ ئەكەلدۇق. يەنى نېمە دېمەكچى؟ پۈتۈن ئەر كىشىنىڭ ئىچىدە پەقەت ئالىملار كەلدى دېگەنلىكنى نېمە قىلدى؟ ئۇقتۇردى دېدى. بۇ بىر پايدا. ئىككىنچى پايدا، مانا شۇ مەۋسۇپنى نېمە قىلىش؟ ئىزاھلاش. مۇخاتەپكە نېمە قىلىش؟ ئاشكارا قىلىش. ئەگەر شۇ ئىككىلىسى، ھەر ئىككىلىسى نېمە بولسا؟ مەرىپ بولسا. ئەگەر مەۋسۇپ سۈپەت ھەر ئىككىلىسى مەرىپ بولسا، ئۇ چاغنىڭكى ئۆزىدە بىز مەۋسۇپنى يەنە سۈپەتلەپ ئەكېلىشتىكى مەقسەت، ھېلىقى نېمە؟ مۇخاتەپ مەۋسۇپنىڭكى سۈپەتلەر مۇتتەسىپ بولىدىغانلىقىنى بىلمەيتتى. يەنى بىلىتتى، ئەمما قايسى كىشى ئىكەنلىكىنى شۇ بىلمەيتتى. ئۇنى ئاندىن كېيىن سۈپەت مۇخاتەپكە مەۋسۇپنى بەردى، ئىزاھلاپ شۇ بەردى دەيدۇ. مەسىلەن، جائەنى زەيدۇن فازىلۇ دېدۇق. كەلدى ماڭا بىر زەيدكى پازىل ئىدى دېدۇق. زەيد دېگەن نېمە ئۇ؟ مەتبۇ، ئەل فازىل دېگەن نېمە؟ تابى. ئانداق بولغاندىن كېيىن زەيد دېگەن مەرىپە، ئەل فازىل ھەم نېمە بولدى ئەنە؟ مەرىپ بولدى. ئەمدى بۇ زەيد كېپتۇ دېسەك، ئۇ چاغنىڭكى ئۆزىدە زەيدنىڭ كەلگەنلىكىنى ھەممە ئادەم بىلىدۇ. لېكىن ئۇ يەردە زەيدتىن بىر قانچە زەيد بار. ناھايىتى ئۇلۇغ زەيد بار، پاسكىنا، پاسىق زەيد بار، ئوغرى زەيد بار. ئانداق بولغاندىن كېيىن، ۋا ماڭا دېگەن ئۇلۇغ كاتتا بىر زەيد بارتى، سىلى بىلىدىغان، شۇ ئادەم كەلدى دېگەندىن كېيىن، ئەل پازىل زەيدنى نېمە قىلىپ بەردى؟ ئەنە ئىزاھلاپ، مۇخاتەپكە، بۇ ئادەمنىڭ قېشىغا كەلگىنى باشقا زەيد ئەمەسكەن، ئۇلۇغ كاتتا زەيد بولغان ئادەم كېپتۇ دېگەن بولىدۇ دەيدۇ. يەنە بەزىدە بولۇپ قالىدۇ بۇ سۈپەت، سۈپەتلەش مۇجەررەد سانا ۋە مەدھىيە ئۈچۈن بولۇپ قالىدۇ. شۇڭا سۈپەتلەش دېگەن يۇقىرىدا سۈپەتنىڭ پايدىسى يەنە ئىككى. بىرسى نېمە؟ خاسلاشتۇرۇش، يەنە بىرسى نېمە قىلىش؟ ئىزاھلاش. ئەمدى بۇ يەردە دەيدۇ، بەزىدە شۇ سۈپەتنى ئەكېلىشتىكى مەقسەت مۇجەررىدە ئادەمنى داڭلاپ قويۇش. ئۇنىڭدا يا بار، ما خەق، نېمە، مۇخاتەپ ئۇنىڭكى ئانداق ئىكەنلىكىنى بىلمەيتتى ياكى ئامتى دەيدىغان ئۇنداق نېمە يوق، مەقسەت يوق. مۇتەكەللىمنىڭكى ئۇ نەرسىنى سۈپەتلەشتە پەقەت شۇنداق بىر كاتتا زات دەپلا قويۇشتىن ئىبارەتتۇر ئۇ دەيدۇ. مەسىلەن، بىسمىللاھىررەھمانىررەھىم دېدۇق. مانا بىسمىللاھىررەھمانىررەھىمدا مانا راھمان، رەھىم بولغان ئاللانىڭ ئىسمى بىلەن باشلايمەن، قىلىمەن، ئىچىمەن، يەيمەن، ياتىمەن، ئۇخلايمەن، گەپ قىلىمەن، سۆزلەيمەن دېگەندەك گەپ. مانا مۇشۇ يەردە ئاللا دېگەن نېمە؟ مەۋسۇپ، ئەر-راھمان بىرىنچى سۈپەت، ئەر-رەھىم نېمە؟ ئىككىنچى سۈپەت. ئەمدى بۇ ئاللانىڭكى زادى راھمان، رەھىم ئىكەنلىكىنى بىز ئەمدى بۇ يەردە بۇ ئامتى دېگىلى بولمايدۇ، نەئۇزۇبىللا. ئاللا دېگىنىمىز تەك بىر زات. ئۇنچە تەخسىس دېگەن گەپمۇ يوق. ھەم ئاللانىڭكى ھېلىقى ئىزاھ، ئەر-راھمان، ئەر-رەھىم نېمە قىلىپ بەردى؟ بۇ ئىزاھلاپ بەردى. يەنى دېسەك، ئۇ چاغنىڭ ئۆزىدە ھەم بىزنىڭكى ئېتىقادىمىزغا ھەم نېمە كېلىدۇ؟ زىت كېلىدۇ، ئەمەلىيەتكە بۇ نېمە؟ خاتا. يەنى راھمان، رەھىم بولغان ئاللانىڭ ئىسمى بىلەن دېگىنى، ھە، ئۇنداق شۇنىڭ بىلەن باشلىسا، ئەمىسە راھمان، رەھىم بولمىغان بىر ئاللا باركەن دېگەن دەپ ئۇنداق دېگىلىچۇ بولمايدۇ ئەمدى. مەسىلەن، كەلدى ماڭا ئۇلۇغ زەيد دېسە، ھە، ئۇ زەيدتىن ئۇلۇغ ئەمەس، پاسىق بىر قانچە زەيد بارتتى، ئەمدى ئۇلۇغ زەيد كېپتۇ دەيتتۇق. لېكىن ئانى بۇنداقچۇ دېگىلى بولمايدۇ. پەقەت بىسمىللاھىررەھمانىررەھىم دېيىشتە، پەقەت ئاللا تائالانىڭ راھمان، رەھىم بولغان شۇنى نېمە قىلىپ قويۇش، ئۇقتۇرۇش دەيدۇ. يەنە بەزىدە بولىدۇ بۇ سۈپەتلەش تەنقىدلەش ئۈچۈن. شۇ ھېلىقى نېمىنى، مەۋسۇپ، مەنئۇت بولغان نەرسىنىڭكى ئۆزىنى، ئىسمىنى پەقەت نېمە قىلىپ قويۇش ئۈچۈن بولىدۇ؟ تەنقىدلەش ئۈچۈن، خارلاش ئۈچۈن بولۇپ قالىدۇ دەيدۇ. مەسىلەن، ئەئۇزۇ بىللاھى مىنەششەيتانىررەجىم دېگەنگە ئوخشىغان. مانا رەجىم بولغان شەيتاندىن ئاللاغا مەن نېمە قىلىمەن؟ بېقىنىمەن. ئاللا تائالا تەرەپكە يۈزلىنىپ، شۇ ئادەمنىڭ قېشىغا بارىمەن دەپتۇ ئەمدى. دېگەن بولسا، ئەششەيتان دېگەن نېمە؟ مەۋسۇپ، ئەررەجىم دېگەن نېمە؟ سۈپەت. ئانداق بولغاندا بۇ يەردە ياكى ئىزاھ، شۇنداقمۇ يۇقىرىقىدەك، ياكى تەخسىس دېگىلى بولمايدۇ. شەيتان رەجىمكى دېسەك، ئۇ چاغنىڭ ئۆزىدە، بۇ شەيتان رەجىم بولمىغان شەيتان دېگىلى بولمايدۇ. ھەم ھېلىقى ھەم ئىزاھمۇ ھەم دېگىلى بولمايدۇ. شەيتاننىڭ ئۆزى نېمە ئۇ؟ ئاللانىڭكى دەرگاھىدىن قوغلانغان، رەھمىتىدىن قوغلانغان نېمە ئۇ؟ بىر مەلئۇن. ھەممە ئادەمگە نېمە ئۇ؟ مەلۇم. مەلۇم بولغاندىكىن بۇ يەردە شەيتان رەجىم دېيىشتىكى سەۋەب پەقەت شەيتاننى نېمە قىلىش؟ تەنقىدلەش. ۋاي، ھېلىقى مەسىلەن، بىزنىڭكى نېمىمىزدە ھەممە ئادەم، يەنى بىر ئادەمنىڭكى ئوغرى ئىكەنلىكىنى بىلسە نېمە دەيمىز؟ ۋاي، ئوغرى دەپ باشتا دەيمىزغۇ. شۇنداق تەنقىدلەش بولىدۇ، مەقسەت مۇشۇ دەيدۇ. يەنە بىر، بەزىدە يەنە بۇ سۈپەت تەكىت ئۈچۈن بولۇپ قالىدۇ. يەنى سۈپەتنىڭكى ئۆزىدىكى مەنا مەۋسۇپتا بار. مەۋسۇپتا شۇ سۈپەتتىكى مەنانى بىلدۈرىدۇ. بىلدۈرسىمۇ يەنە سۈپەت دەپ ئەكېلىشىمىز سەۋەب، مەۋسۇپنى نېمە قىلىش؟ تەكىتلەش، يەنى ئىككى قاتار دېيىشتەك بولىدۇ. مەسىلەن، نەپھەتۇن ۋاھىدەتۇن دەپتۇ. بىر قاتار پۈۋلەش دېگەن گەپ. مۇشۇ يەردە ۋاھىدەتۇن كەلتۈرمىگەن بولسا، نەپھەتۇندىكى تا نېمىنى بىلدۈرىدۇ؟ تاي ۋەھدەت. يەنى بىر قاتار پۈۋلەش دېگەننى نەپھەتۇندىكى تا ئۆزى بىلدۈرىدۇ. لېكىن يەنە ۋاھىدەتۇن دەپ ئۇنى سۈپەتلەپ ئەكەلدى. سۈپەتلەپ ئەكېلىشتىكى ئاشۇ بىر دېگەن مەنىنى نېمە قىلغان بولدى ئۇ يەردە؟ بىلدۈرگەن بولدى. يەنى جەزمەن بىر قاتار نېمە بولىدۇ؟ پۈۋلەش بولىدۇ، ئىككىنچى قېتىمچۇ بولمايدۇ دېگەن گەپ دەيدۇ. خوش، ئەمدى يۇقىرىدا ئۇ گەپنى بىلدۇق. يەنە بىر گەپ، يەنە بىلىۋېلىشقا تېگىشلىك. بىلگىل شۇنىكى، جەزمەن نەكىرە ئىسىم سۈپەتلىنىدۇ، بۇ نەكىرە ئىسىمنى جۈملە خەبىرى بىلەن. ئەسلىدە نەكىرە ئىسىمنى نەكىرە ئىسىم مۇپرەت بىلەن سۈپەتلەش كېرەك. لېكىن ئوخشىمايدىغان بىر تەرىپى بار. ئاشۇنداق نەكىرە ئىسىم بولۇپ كەلگەن بولسا، ئۇنىڭكى سۈپىتى جۈملە بولۇپ كېلىدۇ. تامام دەيدۇ. بولۇپ كېلىدۇ. جۈملە خەبىرى بىلەن سۈپەتلەيدىغان ئىشچۇ بولىدۇ دەيدۇ. مەسىلەن، مەرەرتۇ بىرەجۇل ئەبۇھۇ ئالىمۇن دېگەن ئوخشىغان. ئۆتمەن بىر كىشىنىڭ قېشىدىكى ئۇنىڭكى ئاتىسى ئالىم ئىدى دەپتۇ. مانا رەجۇلۇن دېگەن نېمە ئۇ؟ مەۋسۇپ. بۇ نەكىرە. ئەبۇھۇ ئالىمۇن جۈملە. نېمە ئۈچۈن جۈملە دەيمىز؟ چۈنكى ئەبۇ دېگەن مۇزاپ مۇبتىدا، ئالىمۇن خەبەر يەنى. مۇشۇنداق نەكىرە بولغان ئىسىمنىڭكى ئۆزىنى بەزىدە جۈملە خەبىرىگە سۈپەتلەيدىغان ئىش بار. ئەمما مەرىپىنى سۈپەتلىگىلى بولمايدۇ. بۇنى بىلىپ قويۇڭ دەيدۇ. يەنە ئەۋ قامە ئەبۇھۇ. ياكى ئۆتتۈمەن بىر كىشى بىلەنكى، كىشىنىڭ قېشىدىنكى ئۇ تۇردى، ئۇ كىشىنىڭكى ئاتىسى. قامە ئەبۇ دېگەن نېمە بولدى ئەنە؟ جۈملە پېئلىيە بولدى. جۈملە ئىسمىيە ۋە جۈملە پېئلىيە بىلەن سۈپەتلەشچۇ بولىدۇ دەيدۇ. يەنە بىر بىلىپ قويغان بىر نەرسە بار. ئۇ قاۋۇ. زىمىر سۈپەتلەنمەيدۇ، بۇ زىمىرنى ۋەيلا زىمىرنى سۈپەتلەمەيمىز. يەنى زىمىرنى سۈپەتلەنمەيدۇ، ئۇ زىمىرنى دېگەن گەپ. زىمىر مەۋسۇپ بولۇپ، ئۇنىڭدىن كېيىن كەلگەن ئىسىم سۈپەت بولىدىغان ئىش يوق. بۇنى بىلىپ قويساق بولىدۇ. ئۇ ئىككىسى ھەرگىز بولمايدۇ. ھەم شۇنىڭدەك سۈپەتلەنمەيدۇ ئۇ زىمىر بىلەن بىر ئىسىمنى. شۇ بىر ئىسىمنى شۇ زىمىر بىلەن نېمە قىلمايمىز؟ سۈپەتلىمەيمىز. يەنى زىمىر يا مەۋسۇپ ياكى نېمە بولۇپ؟ سۈپەت بولۇپچۇ كەلمەيدۇ دەيدۇ. شۇنداق ئەمدى يا سۈپەت، يا مەۋسۇپ بولۇپ زىمىرچۇ كەلمەيدۇ. بۇنى نېمە قىلىپ قويۇڭ ئۇنى؟ بىلىپ قويۇڭ. سىزگە جىق ئەسقاتىدۇ دەيدۇ. وآخر دعوانا.